درود پاک تمام حضرات حصول برکت کے لیے، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے، کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے، حضور آپ نوازے تو بات بنتی، ملے جو اذن سنا کا تو لفظ ملتے بلتی ہے. سبحان اللہ سبحان اللہ، جو حضور کی مرضی تو نعت بنتی ہے، کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے. سلامت رہیے سبحان اللہ. جدوں خواباں دے وچ جا کر مقدر یا رسول اللہ، قدم کی بھیک ملے تو حیات بنتی ہے، کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے، کرم کی بھیک ملے تو حیات بنتی ہے. ایویں مست الست نہیں ذات میری، خمار سارا کسے اکھ آئے، ایویں مست الست نہیں ذات میری، خمار سارا کسے اکھ دا، سڑیا ہاڑ سا میں کی برسنا سی، سارا اثر یہ سون دے پکھ دا، تے میں ککھ دا ککھ نہیں کون میرے سجنوں، میلو پتا بھی مول نہ ککھ دا اے شہنشاہ اجمیر دا، پیر چشتی پر دے میرے مسکین دے رکھ دائے، پردے میرے مسکین دے رکھ دائے، ان قدم ہے بے بہا سونے نبی دا، کرم ہے بے بہا قدم ہے بے بہا سونے نبی دا، میں
اپنا صدا سونے نبی دا میں جپنا سونے تو زخم میں تو کیا میرا سایہ نہ جائے گا میں جپنا صدا سونے نبی دا میں تو کیا رحمت نے لے لیا مجھے آغوش نور میں میں نے کبھی جو رو کے پکارا میں نہ جپنا صدا سونے نبی دا مینوں دیو مبارک نہیں سیو میں نہ جپنا صدا سونے نبی دا قدم ہے بے بہا سونے نبی دا قبلا آپ دی نظر ہے ہاں گنہگار مولا گناہگار دے لئی محشر وچ مولا لوے گا مشورہ سونے نبی دا قدم ہے بے بہا سونے چشتی صاحب میرے خدا دیا نے متا سب مل دیا نے ترسدا نہیں گدا سونے نبی دا ترسدا نہیں گدا سجن دی ہے دعا پرور دیگارا عرض کری منظور جے تاج دارا تاں میں کھولا زبان اظہار دے لئی تینوں رب کریم نے دان کیتا پوڑیاں کول تیرے ہر بیمار دے لئی تینوں سجن دے مرض دا پتا سائیاں رہنا تڑپ دا میں دیدار دے لئی ہر دم ویکھ دا رما سرکار ول میں کر دے سک مخصوص دربار دے لئی سجن دی ہے دعا پرور دکارا رما در ویکھ دا سونے ماشاءاللہ دا قدم ہے بے بہا سونے نبی دا میں نہ جپنا صدا سونے نبی دا ایک شعر مخدومہ کائنات سیدہ کائنات آپ کی بارگاہ میں نذرانہ کی شاہ صاحب تشریف لائے ہیں ذرا حضور کا استقبال کیجئے پھر سنتے ہیں آپ سے انشاءاللہ میں جس ہستی کا تذکرہ کر رہا تھا مسلک رضا کے سچے سچے ترجمان امت مسلمہ کی عظیم قیادت سیادت کا اور قیادت کا سہرہ جس ہستی کے سر ہے تشریف لانے والی ہستی سید عرفان حسین شاہ صاحب للکار اہل سنت
شہباز خطاب حضرت تشریف لا رہے ہیں، ادب سے محبت سے استقبال کیجیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک لبیک۔ ہاتھ اٹھائیے، کتنی محبت ہے حضور کے اس سچے سچے غلام سے۔ نعرہ تکبیر، حضرت صاحبزادہ سید عاطف علی شاہ صاحب، للکار ہے، للکار ہے حضور قبلہ پیر سید عرفان حسین شاہ صاحب مشہدی، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک۔ تشریف رکھیے، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر، نعرہ رسالت، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ، سیدی مرشدی، ماشاءاللہ آستانہ علی عبداللہ والا شریف، حضور قبلہ پیر سید عرفان حسین شاہ صاحب مشہدی دامت برکاتہم العالیہ، آپ کے چہرے کی زیارت کیجیے، وہ اس لیے کہ زہرا کے رو برو ہے، اسی مبتت کی آبرو ہے، جو آل زہرا کے رو برو ہے، اسی مبتت کی آبرو ہے۔ میرے نبی کا وہ نام نہ لے کہ جس کی نیت ہی بے وضو ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے۔ بسم اللہ، صابری صاحب دے پاپڑی، صلی اللہ علیہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، ہند ڈیر وٹے لج پال لے لو کر زہرا دے، نوکر زہرا دے، ہند ڈیر وٹے لج پال لے لو کر زہرا دے، نوکر زہرا دے، ہند ڈیر وٹے لج پال نوکر زہرا دے، نوکر زہرا دے، رہندے مرن تو بعد ولال لے نوکر زہرا دے، نوکر زہرا دے، نوکر زہرا دے، کوئی داتا کوئی خواجہ پاک پتل دا کوئی داتا کوئی
تبارک اللہ پاک بدلتا کوئی راجہ باہو تے کلندر لال نے نوکر زہرا دے نوکر زہرا دے اندے ڈیر وٹے روح اور قلب کی یہ پیاس بجا دیتی ہے روح اور قلب کی یہ پیاس بجا دیتی ہے فاطمہ زہرا کے بچوں سے محبت کر لو یہ وفادار کو عباس بنا دیتی ہے باہو تے کلندر لال نے نوکر زہرا دے